سنگت کوں خوش آمدید آکھساں، ساݙے پروگرام وچ تشریف گھن آئے۔ قید کریجن قیدو سارے، مار کٹیجن قیدو سارے۔ قید کریجن قیدو سارے، مار کٹیجن قیدو سارے۔ سکون نال ٻہہ گھدا کرو، ریسٹ وی ضروری ہے۔ سارے دوست میں۔ راشد، خیال کریں راشد میں۔ اے تار کوں لا گھنسو، تار تلے ڈھہہ ڳئی ہے، کرنٹ ہے ایندے وچ۔ سارے دوست سکون نال ٻہسو، اے جیڑھے نوجوان ودن نا چھوہر اے، سکون نال تساں وی ٻہہ ونڄو ہک سائیڈ تے۔ فائرنگ سارے دوست ایویں اچی کریسو، اپݨے اپݨے بندوقیں دا رخ ایویں آسمان دی طرف ہووے، خیال کر کے فائرنگ کرݨی ہے سارے دوستیں۔ اور تاراں کوں وی بچاوݨے، انہاں دے وچ وی کرنٹ ہے۔ قابل احترام بھائی خادم خان لشاری صاحب۔ مہربانی ہوسی، خادم خان آہدن کہ سارے دوست فائرنگ بے شک کرو، لیکن اتے سارے بھرا ہن بالکل۔ خادم خان آہدن ساری خوشی اچ ہن، لیکن سارے دوست ایویں سکون نال بندوقاں کوں طریقے نال چلاوݨے، اچی فائرنگ کرݨی۔ جناب عبدالکریم خان چوڑھانی صاحب اور انہاں دی ساری سنگت، راشد لجانی۔ ہک تاں کھوکھے راشد ایݙو اندے پئن، تھوڑا جیہاں خیال کرے، سر اچ لڳدے پئن۔ غفورا خان کھوکھی، حبیب مریڑی۔ ایݙے دا کھوکھے سارے منہ اچ آندے پئے نے۔ کیا؟